السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل میݙا ادبی سوچ۔ دوستو، ٻیا سݨاؤ، فٹ ہو، صحت مزاج ٹھیک ہے، ٻچے راضی ہن؟ شالا خیر ہووے، شالا خیر ہووے، وسدے رہو، اللہ کرے آباد ہووو، شاد ہووو۔ دوستو، ایویں ہک دا ہک ݙوہڑا جو غم ساری زندگی نی رہندے، غم آخر ہک ݙینہہ مک ویندن۔ سدا ہک مݨ نئیں دریا وہندے، وہندن تاں وہہ تے سک ویندن۔ جݙاں خوشیاں اللہ ݙیندا ہے، غم خوشیاں دے وچ لک ویندن۔ توں اݨ کھٹ ہئیں تاں کیا تھی پیا، اتھاں وقت دے شاہ وی جھک ویندن۔ توں اݨ کھٹ ہئیں تاں کیا تھی پیا، اتھاں وقت دے شاہ وی جھک ویندن۔ سݨاؤ دوستو، کیویں لڳا میݙا اے ݙوہڑا؟ طبیعت صحت فٹ ہے؟ دوستو، اگر ٹھیک لڳے، طبیعت کوں اچھا لڳے، تاں سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔